السلام علیکم، سنگت کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ خیریت ہے؟ ماشاءاللہ ساݙا کم چلدا پیا، اڄ ہفتہ ݙینہوار ہے، 19 تاریخ ہے، چوتھا مہینہ 2025 ہے۔ اے عباس خان چھجو صاحب ہے، ساݙے کٹھے کھڑے، وݙا تاجر بندہ ماشاءاللہ۔ ساݙا بھرا اکبر چھجو، اللہ اوکوں جنت نصیب کرے، گڈ بندہ۔ اساں ہݨ وی اوندے واسطے دعائیں کریندے ہیں۔ تے اوندے چھوٹے بھائی ہن ماشاءاللہ، اے وی اونویں ماشاءاللہ کاروباری شخصیت، شریف آدمی، نہ مندا نہ ڳالھ نہ قصہ۔ ماشاءاللہ، اے المونیم ساݙے کولوں چاوݨ آئے کھڑن۔ اللہ انہاں دے مال کاروبار برکت پاوے، ہر مسلمان دے مال کاروبار برکت پاوے۔ مہربانی کرو، تعاون کرو، نہیں آئے کرو، سارے گجا۔ تے مہربانی کیتی کرو۔ تے محبتاں ونڈیا کیتا کرو۔ اللہ سبحانہ و تعالیٰ کاروبار برکت پاوے، جیڑھے بھی کم کاروبار چلدا پئے، خرچے نہیں تاں ہائی لیول تے۔ نہیں آئے کرو۔ ٹرالے، خرچے، ڈیزل، ہائیڈرولک، مجھاں، تے غریبیں دا حصہ، یتیمیں دا، بیوہ عورتیں دا، تے ٻہوں سارے خرچ خرچات ہن۔ مہربانی کیتی کرو۔ ہݨ ترے ترے رناں تھی ڳئے، تہاکوں پتہ ہے خرچے ہن۔ مہربانی کیتی کرو، نہیں آئے کرو سارے گاجاں دے۔ تے محبتاں ونڈیا کرو، کمال محبتاں، ویڈیو زیادہ سے زیادہ شیئر کرو تے محبتاں ونڈیسو۔ لوہے پاڑ والے سویرے ویڈیو بݨائی ہاسے، لوہے پاڑ کوں پیغام ݙتا سے، سݨدے کھڑے لوہا پاڑ چوتھی شادی کریندا پیا۔ ساکوں آگاہ کریں، ݙساویں لوہا پاڑ، شہزاد حکیم بھائی، ساکوں ݙسیسیں، ساکوں پتہ لڳسی ولا۔ ٻہوں مہربانی، ویڈیو زیادہ سے زیادہ شیئر کریسو، محبتاں ونڈیسو۔ تے ساݙا پیج بݨیا ہویا فیس بک دے اتے، اوکوں لائک کریسو، فالو کریسو، یوٹیوب ساݙے کوں چینل کوں وی سبسکرائب کریسو، لائک کریسو، محبتاں ونڈیسو۔ ٻہوں مہربانی، کمال محبتاں، السلام علیکم۔